الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے بلبلان گوشہ گلزار احمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ شاباش آن صدف کہ چناں پرورد گوہر، آبا ازو مکرم و ابنا عزیز تر۔ صلوا علیہ ما طلع الشمس والقمر، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان روئے جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ یا سید الانام، درود جناب تو ورد زبان ماست مہ و سال و صبح و شام۔ نزدیک تو چہ تحفہ فرستیم ما ز دور، در دست ما ہمی صلوات است والسلام۔ اے کشتگان خنجر عشق محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. یارائے آں چو نیست کہ در یار بنگرم، یارائے آں چو نیست کہ در یار بنگرم، بارے روم دراں در و دیوار بنگرم، بارے روم دراں در و دیوار بنگرم۔ رفتم بسے بہ کعبہ ندیدم نشان او، رفتم بسے بہ کعبہ ندیدم نشان او، یک رہ روم بہ خانہ خمار بنگرم، یک رہ روم بہ خانہ خمار بنگرم۔ بزرگان محترم و برادران اسلام، چونکہ مروچیگیں شپ ذوالحج ءِ نہم شپیں، مناسب ہمیشیں کہ مروچی من شمے خدمتا اللہ رب العزت ءِ دین اسلام ءِ پنچمی رکن کہ حج ایں، اشی ءِ متعلقہ چیزے شمے خدمتا من عرض بکناں۔ عزیزان محترم، حج ءِ متعلقہ مختلف مضمونانی صورتا شمے خدمتا ہر وقت چیزے نہ چیزے بیان پیش کنگ بیتا۔ مروچی ہم ہمے سلسلہ ءَ من شمے خدمتا مزید دگہ چیزے عرض کنگ لوٹاں۔ تعالی مئے گوں شمے دلانی توکا شوق زیارت کعبۃ اللہ پیدا بکنت، تاکہ ما و شما ہمے ارادہ بکنیں کہ خداوندا ہا روچ ہم جلدی بیاینتیں کہ اے ضعیف و ناتوانیں بندہ تئی ہم تئی دروازگ ءِ زیارت ءَ بکناں۔ ارشاد باری تعالی: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين۔ اللہ تبارک و تعالی فرمان کنگے کہ خدائے واسطہ مردمانی سرا اے فرض ایں کہ آ بیت اللہ ءِ حج ءَ ادا بکناں۔ بیت اللہ ءِ حج ءِ ادا کنگ خاص اللہ ءِ رضامندی ءِ واسطہ فرض کنگ بیتا۔ کئی سرا؟ ہما مسلمان ءِ سرا کہ من استطاع الیہ سبیلا، ہما مسلمانے کہ آئیارا بیت اللہ تک روگ ءِ طاقت بہ بیت۔ یعنی کسیا کہ طاقت نیست، غریب اور مسکینے، آئی سرا حج فرض نہیں۔ اور ای فرضیت حج بھی مالدارانی واسطہ صرف عمر توکا یک برے۔ اگر یک مردمے کہ صاحب استطاعتیں، آئی خدایا طاقت بھی داتا، اشی باوجود آ حج نہ کنت، وتی سستی وجہا، وتی مال دوستی وجہا، وتی چک و عزیزانی سدگ ءِ وجہا کہ اشانا ما یل بدیاں، ماہے کہ دو ماہ جدا ببیاں، بہ کجام بھی یک وجہیا اگر اے مردم حجا نہ شت اور عمر آئی پورا بی اور دنیا ءَ چہ ایشی ءَ سفر کو، تو آئی واسطہ شریں الفاظ رسول اللہ ءَ بیان نہ کتا۔ اور خداوند ذوالجلال ءَ بھی ہمیں آیت توکا اے الفاظ فرمان کتگاں کہ ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ ہر مردمے ءَ اگر ای چیزے انکار کو یا ای چیزے طرفا توجہ نہ دات یا خدائے ای نعمت ناشکری کتے، گڑا اللہ فرمائنیتے کہ من چہ تمامی جہانا چہ بے نیازاں، بے پرواہیں خدایاں، منارا ای ہبرے پرواہ نیستیں کہ کسی کئیت یا نئیت۔ ہر کہ خواہد گو بیا و ہر کہ خواہد گو برو، گیر و دار و حاجب و درباں دری دربار نیست۔ گیر و دار و حاجب و درباں دری دربار نیست۔ کسی گوشی من کایاں، آئیا کسی تیلانک نہ داں، کسی گوشی کہ من نیایاں، آئیا کسی منت نہ کن۔ اے ہما دروازگیں پروردگار، بے نیازیں پروردگار۔ لیکن ہر مردمے ءَ کہ قلب ءِ توکا خدا ءِ محبت موجود ایں، خدا ءِ عشق موجود ایں، گڑا آ وتی لوگ ءِ توکا قرار گپت نہ کن۔ ہر وھدی کہ موسم حج ءِ کہ شروع بیتیں، آئی ءِ دل کہ استیں جذبہ محبت ءِ توکا سٹگا لگی۔ عزیزان محترم، حج یک ہنچیں دولتے، حج یک ہنچیں نعمتے کہ الحج المبرور لیس له جزاء الا الجنہ۔ مقبولیں حج ءِ مزد خدا ءِ گورا سوائے جنت ءَ دگہ نیست۔ اللہ کہ استیں وتی بندہانا حج مبرور ءِ ثواب بصورت جنت پیش۔ اور اے ہم حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ارشادیں کہ ہما مردمے کہ کئیت اللہ ءِ لوگ ءِ حج ءَ را ادا کنتے، آ خدا ءِ گورا ای قدر مقرب اور پاک بیتے کہ ہنچو بسمجھ کہ آ نوکی چہ شکم ءِ مادر ءَ چہ پیدا بیتا۔ انتہا بیتا، یعنی خدا ءِ انعاماتانی۔ اے ڈولیں انعامات درسی مردم ءَ را، گڑا کجام بدنصیبے کہ وتا اے دربار ءَ نرسی۔ عزیزان محترم، پمشکا عاشقان الہی چی گوشاں؟ گوشی، عیدگاہ ما غریباں کوئے تو، عیدگاہ ما غریباں کوئے تو، انبساط عید دیدن روئے تو۔ مئے عید ہمیشیں کہ مئے قدم تئی میتگ ءَ بہ۔ مئے عید اور مئے خوشی ہما روچی بیتی وقتی کہ ما تئی جمال ءَ را بگندیں۔ عیدگاہ ما غریباں کوئے تو، عیدگاہ ما غریباں کوئے تو، انبساط عید دیدن روئے تو۔ صد ہلال عید قربانت کنم، صد ہلال عید قربانت کنم، اے ہلال عید ما ابروئے تو۔ ہزارانی عید نوک تئی سرا من قربان کناں، تئی یکیں بروان سرا ہزار جہان قربان بیت۔ صد ہلال عید قربانت کنم، صد ہلال عید قربانت کنم، اے ہلال عید ما ابروئے تو۔ تو عزیزان محترم، اے ہما جذبہ دل ایں کہ آئی اظہار کنگ۔ اللہ آواز داتا بندہانا کہ منی خلیل ابراہیم ءَ منی لوگ بستہ تیار کتا، شمارا آواز داتگی وتا پہ منی لوگ ءَ برسین۔ ابراہیم علیہ السلام ءَ اللہ ءِ لوگ بست اور آئی مدد کیا کو؟ حضرت اسماعیل کہ آئی فرزند۔ سورہ ابراہیم ءِ توکا اللہ فرمائنی، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ حضرت ابراہیم علیہ السلام ءَ بیت اللہ ءِ دیوال چست کت۔ آئی فرزند اسماعیل آئی ءَ را ہشت دستا دیگیں، سنگ دستا دیگیں۔ ادا ای اڈ کنگایاں اور ادا دعا لوٹگایاں کہ ربنا تقبل منا، اے اللہ مئے ای حقیریں خدمتا قبول بکن۔ انک انت السمیع العلیم، تو دعایانی گوشداروکے اور دلانی حال زانوکے۔ ربنا واجعلنا مسلمین لک، اے اللہ مارا ہمیشہ وتی فرمان بردار بکن۔ ومن ذریتنا، اور مئے اولاد توکا ہم امۃ، یک جماعتی ہنچیں پیدا بکن کہ تئی تابعدار بکن۔ ما تئی لوگ تیار کتا، و ارنا مناسکنا، اے اللہ نی مارا اشی حج کنگے طریقے سوج بکن کہ ما چہ پیما ای لوگ حجا بکنیں۔ وتب علینا، اور مئے سرا متوجہ ببے، مئے توبہ قبول بکن۔ انک انت التواب الرحیم، بے شک تو توبہ قبول کنوک اور مہربان۔ لوگ کہ تیار بی، بیت اللہ کہ تیار بی، اللہ رب العزت فرمان کو، وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، اے ابراہیم علیہ السلام، نی برزگی سرا بوشتی اور اعلان بکن تمامی دنیا توکا کہ خدائے لوگ اڈ بیتا، بیائے حج بکنی۔ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، تو ای اعلان بکن تمامی دنیا مردمانا۔ تو بچار ہمیں مکہ کہ مروچی ادا آپ پہ ورگا نرسی، ہمیں شہر مکہ کہ ادا سیرے دان ہم مردم نگندی کہ زمین پیدا بکن۔ یک خشکیں ملکے، سنگلاخیں ملکے، کوہستانیں ملکے، کوری توکے، اور یک درچکے نگندے کہ سبزی تو ادا بگندے کہ درچکے موجود ہیں۔ کسے خواہش نداریتے کہ میں ای علاقے اچ بگزاں۔ لیکن تو اعلان بکن اور اعلان نتیجہ تو وزانے، یاتوک رجالا، تو بچار تئی اعلان گوما چاریں نیمگا چہ مردم پاداں پیداگن۔ یاتوک رجالا، بیچارگانا کسی سواری نیستیں، پاداں پیداگن، نزدیکیں مردم پاداں پیداگن، نزدیک و قریبیں مردم پاداں پیداگن۔ تئی گورا کائنتے۔ وعلی کل ضامر یاتین من کل فج عمیق۔ اور ہرچی کہ دور دراز باشندہ ایں، آ وتی سواریانی سرا، لاتے پہ ہشترا، لاتے پہ ہرا، لاتے پہ اسپا، سوار بینت و دیم پہ بیت اللہ کاینتے۔ چونکہ راہ دور ایشانی، اے داں کہ کایاں رسنتے ایشانی پزوریں سواری چہ دمبرگا، چہ بے آپ و کاہگ لاغر بینت۔ لیکن کایاں ادا، اے ابراہیم تو اعلان بکن۔ عرض کنتے کہ اے پروردگار ذوالجلال، من یک انسانی یا کمزوریں، اے تمامی دنیا یا منی اعلان کجا رو رسی؟ من ادا کوہ سرا اوشتاں اعلان کناں، منی اعلانا ہمیں کر گورے مردم بھی پورا نہ اشکناں۔ نی باندا چو مبی کہ تو منارا جست بکنے، وقتی کہ مخلوق بگشی کہ ما ابراہیم اعلان نہ اشکتا، پمشکا ما حجا نیتکگی، نی تو منارا گرفت بکنے کہ ابراہیم پرچی تو اعلان نہ داتا۔ اللہ تعالی فرمائنی، منک الاذان و منا البلاغ، منک الاذان و منا البلاغ۔ اے ابراہیم، اعلان کنگ تئی کاریں، تئی آواز رسینگ منی کاریں۔ تو وتی طاقت مطابق اعلان بکن، آ منی کاریں کہ تئی اعلان من گوشہ گوشہ برسیناں۔ چنانچہ حضرت ابراہیم علیہ السلام برزگی سرا سرکپت و اعلان کو کہ خدائے لوگ تیار بیتا، بیائے حج بکن۔ ای اعلان شنگ بی تمام دنیا توکا، ہر انسانے کہ موجود ہے اشانی توکا، ہر مردمیا کہ گو لبیک، اے اللہ حاضراں من تئی لوگ زیارتا۔ یا ہر انسانے کہ دنیگا پیدا نبی تا قیامت تک آئی روحا گوشت کہ لبیک، حاضراں اے پروردگار من کایاں تئی دربارا، تو ہما مردم وتی زندگی توکا ضرور وتا کاری رسینی بہ بیت اللہ۔ یک بری لبیک گوشتا، یک حج نصیب بیتی، دو برا لبیک گوشتا، دو حج نصیب بی، 10 برا لبیک گوشتا، 10 حج نصیب۔ تو عزیزان محترم، یک دعائے تو حضرت ابراہیم علیہ السلام و ہمیش ات کہ اے اللہ، مارا وتی فرمانبردار بکن اور مئے اولاد توکا ہنچین جماعتی پیدا بکن کہ تئی فرمانبردار بی۔ اور دومی دعائے کو، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اے اللہ، دومی عرض منی ہمشیں کہ اے شہر توکا، ادے آبادیں باشندیانی توکا کہ منی اولاد انت، اسماعیل اولاد انت، اے اللہ، اشانی تہا چی یک انچیں رسولی دردانگی پیدا بکن، ہنچیں دردانگی رسولی پیدا بکن کہ آ تئی قرآن، تئی کتاب آیتانا تلاوت بکن، آ اشانا کتاب تعلیم بداں، اشانا حکمت تعلیم بداں، اشانی قلب تزکیہ و صفائی بکنتیں۔ اے پروردگار، اے منی عرض بھی گوش بدار، ترا اختیار ہستے تو ہر چیز کت کرے۔ اے دعا بھی خداوند ذوالجلال قبول فرمائیں اور حضرت اسماعیل نسلا چی محمد رسول اللہ را پیدا کت۔ ہمیں الفاظ کہ ابراہیم علیہ السلام دعا توکا اے رسول صفت واسطہ بیان کتگاں، رسول اللہ واسطہ اللہ قرآن پاک توکا بھی ہمیں صفتانا بیان کنگے۔ فرمائنی تے، هو الذي بعث في الأميين رسولا من أنفسهم، رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة۔ ہمیں الفاظ۔ اللہ فرمائنی تے کہ من اشانی تہا، اے قوم تہا یک رسول دیم دات، چمشاں چی آئی کار ہمیشہ یتلو علیہم آیاتی، خدائے آیتانا تلاوت کن، ویزکیہم، اشانی قلب تزکیہ کن، ویعلمہم الکتاب والحکمہ، اشانا کتاب و حکمت تعلیم دنتی۔ بالکل ہما صفت اللہ بیان کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ہما صفت ابراہیم علیہ السلام دعائے توکا لوٹ کتا۔ تو بہرحال عزیزان محترم، تو معلوم بی کہ اے ہما حضرت ابراہیم خلیل اللہ یادگاریں بیت اللہ، اور ہمیں وجہ نی مرچی تو بچار ہما مکہ سرزمین کہ وادی غیر ذی زرع بیتا، نہ کشتے، نہ کشارے، نہ آپے، نہ چیزے، مرچی ہمیں جاگہ اللہ رب العزت ہمینچو محبت مسلمانانی دل توکا پیدا کتا کہ ہر کجا و ہر نیمگے مردم کہ استاں، مرچی بیت اللہ توکا مچ جمع۔ جاگہ نہ رسی حرم توکا، حرم مزن کنان انت، مخلوق خدا گیش بیان۔ جاگہ نہ رسی نماز وانگے واسطہ، طواف کنگے واسطہ۔ انگا روچ پہ روچ اشی عظمتا را خدا انگا بلندتر کن۔ شہرا را تو برو بچار کہ، اور پدا ہما شہرے کہ آئی توکا ہچ نہ بیتا، مرچی تمامی دنیا ءِ ثمرہ اودا موجود۔ لکھانی حاجی اودا رونتے، لیکن یک روچی یکی شکایت نہ کا کہ منارا دان نہ رستا یا آرت نہ رستا یا فروٹ نہ رستا یا میوہ نہ رستا یا آپ نہ رستا۔ خدائے نعمت بے شمار موجود۔ عزیزان محترم، ابراہیم علیہ السلام وتی دعائے توکا ای بھی لوٹتگت، فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ اے اللہ، فاجعل أفئدة من الناس تهوي إليهم، دنیا ءِ مردمانی دلانا مائل بکن، ای شہر ءِ مردمانی چارگ ءِ واسطہ، ای شہر ءِ آیگ ءِ واسطہ، آیانی دلانا مائل بکن کہ آ شوق بداراں ادے آیگ۔ اور ادا ہنی رزق بظاہر کمی، لیکن وارزقهم من الثمرات، ادے باشندیاں ہر قسم ثمرہ رزق تو نصیب بکن، لعلهم يشكرون، تاکہ ای تئی شکرا را ادا بکن۔ حضرت ابراہیم علیہ السلام ای دعا بھی قبول۔ تو عزیزان محترم، حجاج کرام کائنتے اور وتارا دربار خداوندی ءَ رسینن، عاشقانہ لباسش گوریں، دیوانگی حالتیں، طواف کنگایاں، صفا مروہ ءَ درک کنگایاں، عرفات میدان ءَ اوشتاتگنت، منا ءَ سیتان ءَ را سنگ جنگایاں، قربانی ذبح بیگیں، طواف زیارت ادا بیگیں، یک عجیب کیفیت۔ اے ودی کہ منا ءِ میدان ءَ کہ حاجی رواں رسنت، اودا یک قربانی زیراں رواں پہ قربان کنگا، لیکن آ اے ودی اے قدر گویا اشانا جذب محبت موجودیں کہ آ گشاں وتی دلارا گشنتے کہ قربانی ذبح کنگا چی بی، ادا تو جان قربان کنگ لوٹی۔ چو رسی بکوہ دلبر، بسپار جان مضطر، چو رسی بکوہ دلبر۔ ہر وھدی کہ تو وتی محبوب ءِ میتگ ءَ رسے، گڑا وتی جان ءَ را ہمودا قربان بکن۔ چو رسی بکوہ دلبر، بسپار جان مضطر، کہ مباد بار دیگر نرسی بدی تمنا، کہ مباد بار دیگر نرسی بدی تمنا۔ چو مبی کہ شاید دگہ بری ترا ادے آیگ نصیب مبی۔ چو مبی کہ شاید دگہ بری تی قدم ادا مکپن۔ مرچی تو خوش نصیب ئے کہ تو منا ءِ میدان ءَ اوشتاتگ ئے کہ ادا اللہ وتی بندیانی قربانی ءَ قبول کا۔ ارے دنیا پسانی قربانی کنگ ءَ، تو وتی عزیزیں جان ءَ را نثار بکن۔ من شمع جان گدازم، تو صبح دلکشائی، من شمع جان گدازم، تو صبح دلکشائی۔ اے منی محبوب، من ہما موم بتیاں کہ سجہیں شپا من سچگایاں، آپ بئیگایاں، منی موم رچگایاں۔ شمع عمر ہمینچکیں داں کہ بام در نیتکا، داں کہ سہب ظاہر نہ بیتا، سہب درآیگ ءَ گوما شمع خاموش بیتیں۔ فرمائنی، من شمع جان گدازم، تو صبح دلکشائی، سوزم گرت نبینم۔ ہر وھدی کہ من ترا نگنداں کہ تو سہب سرے، تو مثل سہب پیما روشنے، اے منی رب، اے منی پروردگار۔ سجیں شپا کہ وقتی من ترا نگنداں بی منا صبر نیستی، من سچان و آپ بیاناں۔ تئی دیدارا نگنداں، من آپ بیگ و سچگایاں مثل بتی، موم بتی پیما۔ سوزم گرت نبینم، بینم میرم چو رخ نمائی۔ ترا نگنداں من سچاں، وقتی ترا گنداں من میراں۔ سہب کہ در کے شمع خاموش بی، من نزاناں نہ منارا فراق طاقت ہستی، نہ دیدار طاقت۔ من شمع جان گدازم، تو صبح دلکشائی، سوزم گرت نبینم، میرم چو رخ نمائی۔ نزدیکاں چنانم، دوراں چنان کہ ہستم۔ عجیب حالت منی کہ من نزدیکاں بی اور دوراں بی۔ نہ منارا تاب وصل ہستی، نہ منارا طاقت جدائی ہستی۔ نہ جدائی برداشت کت کناں تئیگا، اور نہ منارا تئی ملاقات طاقت ہستی۔ نزدیکاں چنانم، دوراں چنان کہ ہستم، نئے تاب وصل دارم، نئے طاقت جدائی، نئے تاب وصل دارم، نئے طاقت جدائی۔ تو عزیز محترم، اے راہ توکا قسم قسم مردم شتگنت، عجیب و غریبیں مردم۔ سفر حج توکا مردمارا گندگ کیت۔ سفر حج توکا مردمارا بے شمار، یعنی ہنچیں عجیب و غریبیں مردم گندگ کیت کہ مردم حیران۔ چنانچہ یک دو واقعہ من شمے خدمتا سوختہ دلیں عاشقانی، حاجیانی بیان کناں، تاکہ شما بزانے کہ اے راہ توکا اور اے سفر حج توکا چونیں چونیں مردم کہ استاں سفر حج رونتیں اور اشانی حالت چون۔ عزیز محترم، اولی واقعہ کہ شمے خدمتا من عرض کناں، آ حضرت اصمعی۔ حضرت اصمعی یک عالمے۔ اصمعی بیان کنتے کہ یک کافریں بادشاہے ہستت یک ملکی تہا، آئیارا یہ جنین چکی ہستت، مزنی حسین و خوبصورتیا، صاحب عفت و پاکدامنی ات۔ اتفاقاً ای جنین چکی ہستے گنوک دیوانہ۔ اشیا وتی پت ء لوگ، بنگلہ، ماڑی یلا داتاں، جنگل و کوہانی توکا شت۔ بادشاہ ء اشتہار دا کہ ہر شخصے کہ منی ای گنوکیں جنکارا علاج بکن، دراہ بکنتے، تو ما آئی ء گوما دو وعدہ منی۔ یکے اشیں کہ من وتی بادشاہی ء چست کناں ہمائی ء را دیاں، اور دومی اشیں کہ من ہمے جنک ء گوما آئی ء نکاح ء بنداں۔ مزنیں مزنیں حکیم، مزنیں مزنیں دانائیں طبیب علاج ء واسطہ چہ دور دراز ء چہ شتاں، علاج اش کو لیکن فائدہ نہ، مرض اش جاہ نیار۔ ہر چند علاج اش کو فائدہ نہ بی۔ اور بادشاہ ء فیصلہ ہمیشہ کہ ہر طبیبے کہ رو منی جنک ء علاج کا و آ دراہ نہ بی، گڑا آ طبیب زندگا نہ رو، آئی ء را کشیت۔ چنچو حکیمانی سر برگ بیتا، کلات ء دروازگ ء لوجان بیتا کہ اشاں علاج کتا کامیاب نہ بیتگاں۔ ہرچ نوکیں حکیمے کہ سرانی ابری پیداری کہ بچار علاج اگر فائدہ نہ داں گڑا تی حال ہمی بی۔ حضرت اصمعی یہ عالم اور درویش فرمائنیتے کہ ہمی اشتہار وقتی کہ من دی تو منی دلا خیال پیدا بی کہ ما ہم وتی قسمتا بیازمائیناں، باریں علاج واسطہ برواں، حکیم من و نیا، بلے من وتی قسمتا آزمائیناں۔ گوشی من کافرانی ملک روانہ بیت۔ اشانی ملک نام ات روم، روم ملک اشتو۔ بادشاہ را من وتی آئیگ اطلاع دات کہ من علاج واسطہ اتکو۔ بادشاہ وتی دربارا منا توار جت اور گوشتے کہ اے غریب الوطن، تو معلوم بی دورا چی اتکے۔ باز مردماں ای معاملہ توکا دخل داتا، آخر وتی سرش برائینتا۔ تو پرچی وتی جان سرا ظلم کنے؟ ای منی جنک نوکی وش نبی۔ تو وتی چیا جان دشمنے؟ تو واپس برو۔ من جواب دا کہ بادشاہ سلامت، تو چیزے کہ اظہار ہمدردی منی گوما کتا، ما آئی شکریہ ادا کناں، لیکن من انچو دورا چی اتکوں، من گوشاں منارا بھی یک برے موقع بدے کہ من اشیا را علاج بہ کٹی رندا منی قسمت۔ چنانچہ بادشاہ یک رہبرے منی ہمراہ کو۔ وقتی کہ ما ہما رہبرے گوما ہما جاگہ جنگلاں شو رستوں کہ ہمیں جنی چک اودا ات، ما دور اچی کہ ہمیں جنیں آدمارا دی، تو من سمجھتگ جن منانی اثریں، تو من قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس وانانا وتا دم جنانا، بسم اللہ وانانا، سورہ فاتحہ وانانا، رندا من سورہ بقرہ شروع کو۔ نی کہ من نزدیک شو رستو ہمیں جنیں آدمے گا، اشیا کہ منارا دی، پیسرا برہنگ ات، دیتی منارا کاہ و گچی زرتاں وتا سترے کو۔ نی اتک منی نزدیکا۔ من گوشی کہ تو ہمیں قرآن وانگا پدا بوانے، ہمشیا پدا بوان۔ من سورہ بقرہ سجیں خلاص کہ من کو تو 1 منٹ تک جنی آدم خاموش بی۔ رندا پدا منارا گوشتی کہ سورہ آل عمران بھی بوان۔ من حیران، سورتانی نامہ بھی زان۔ سورہ آل عمران ہم منا اشکنائیں، کافری جنکی۔ تعجبی کفرستان توکا ای جنی آدم کہ استے قرآن علمہ بھی زان۔ من کہ زبان گوما بھی وتی ظاہر کو کہ اے کفرستان توکا قرآن علم تو چدو زانے؟ فالفور من جواب داتی، لو لم اعلم کتاب اللہ فکیف وجدت القرار مع اللہ۔ اگر من اللہ کلام مزانتین تیں، گڑا من اللہ نام گوما قرار چتو اتکگا؟ مو دیوانے تو قرآن اشکت من قرار ات۔ نی گوشی من ای چک بیماری زانت کہ اشیارا خدائے عشق بیماری، اشیارا اللہ محبت دیوانہ کت۔ چنانچہ من سورہ آل عمران بھی ونت، نی منا گوشتی سورہ نساء بوان۔ وقتی کہ من سورہ نساء کے پورا کو، تو ہمیں جنیں آدم کہ بالکل ہوش توکایا، اشیا گوشتی کہ اصمعی، منی نام چتو زانی؟ منا گوشی، او اصمعی، تو ہرچی کہ ونت من اشکو، انی من وانا تو بش۔ چنانچہ سورہ نساء تک تو آئیا ونتگت، اصمعی سورہ انعام اشیا شروع کو۔ تا آخر ونتے۔ گوشی، من ایشی قرآن وانگ، من ایشی قرات، من ای کہ اشکتا، من و حیران۔ نی من گو کہ افسوس، چوشیں محبوب القلب انسان اے تنہائی توکا بیابانے گا تنہا کپتا، جنگل توکا۔ اے ڈولیں گوہر قیمتی تئی پیمیں چو ویران خانہ بی بی۔ جواب داتے کہ افسوس چیا ورے؟ افسوس و ہما جاگہ بی کہ وقتی کہ مردمارا وتی دوست ہمراہی نصیب مبی، گڑا افسوس ورگ لوٹ۔ یا دوست ہمراہی نصیب مبی، یا کہ دشمن گوما مجبوراً ہم نشینی کنگ بی بی۔ اور منی و حال اشیں کہ من وتارا دشمناں چی سستہ گنوک کتا جنگلا اتکوں اور ادا منارا دوست ملاقات نصیب بیں۔ ہر کہ با دوست همنشین گردد، ہر کہ با دوست همنشین گردد، با مرادات خود قرین گردد، با مرادات خود قرین گردد۔ برضای خدا کسی برسد، برضای خدا کسی برسد، کز هما خلق خشمگین گردد، کز هما خلق خشمگین گردد۔ تو ما آئی ءَ را گو کہ شریں ایک نیک بختیں خاتون، ترا اے راہ ءَ روگ ءِ واسطہ ضرور کجام یک رفیقی ءِ ترا ضرورت بی، تنہا چطور روئے؟ یک رفیقی وتی گوما بزیر گوں۔ چارتے منارا جواب دا کہ شاید تئی دل ءِ توکا منی بارہ ءَ چیزے زاناں خیال پیدا بیتا۔ من گوش کہ منی مطلب دگے نہ، منی مطلب ہمیشی کہ وقتی کہ من ترا نکاح بکناں، گڑا من تو دوئیں ہور بیں، خدا ءِ عبادت و بندگی کنیں۔ اور من تو دوئیں حجا رہیں، بیت اللہ ءِ زیارتا رہیں۔ گوشتی کو بیت اللہ؟ زاناں اللہ ءِ لوگی ہستے؟ من گو کہ ہو۔ پدا من تعریف کو کہ خدا ءِ لوگ اے ڈولیں، خدا ءِ لوگ اے ڈولیں، خدا ءِ لوگ اے ڈولیں۔ منا گوشتی کہ شریں آ ادا چی باز دور ایں؟ ہمے خدا ءِ لوگ چہ ادا چی باز دیر ایں؟ من گو ادا چی باز دیر ایں، من تو ای اشتر مشترانی سرا دے ادا چی اودا برے سالے لگی۔ سالے ءَ رند نی من تو رویں مکہ ءَ رسیں۔ کمو فکر کنگا لگے۔ سبحان اللہ، کہ گوشے بیت اللہ ایشی چپ چاگردا چکر۔ ما حیران، منارا گوشی چیا حیران ئے؟ اما علمت ان من احب الله بقلب صادق ارسل الله الكعبة حيث هو۔ کسی کہ دل توکا خدا ءِ سچائیں محبت بہ بی تو آئی زیارتا خدا وتی بیتا وت دیم دنت۔ پدا ای آیت ونت کہ فأينما تولوا فثم وجه الله۔ اللہ فرمائنی ہر نیمگا شما دیم بکنے، اللہ کہ ہستی ہمودا موجود ایں۔ عزیز محترم، اصمعی فرمائنی کہ رندا ای جنی آدم ءَ را من نہ دیست۔ تو خداوند ذوالجلال بے شماریں قسم قسم بندہ، قسم قسم اللہ بندہ مردمارا دچار کپنتے کہ آیانی دل توکا چقدر گویا شوق اور محبت اور عشق پروردگار موجود۔ چنانچہ عزیزان محترم، ای یک واقعہ یا من شمے خدمت عرض کو۔ دومی واقعہ شیخ ابو القاسم نصیر آبادی ہے۔ شیخ ابو القاسم نصیر آبادی ءَ 60 حج کتا بیت۔ 60 حج چیا را گوشت؟ یعنی زندگی ءِ توکا کجام سالے نہیں کہ آیا حج یلو داتا۔ آخری حجا کہ وقتی کہ جبل عرفات اوشتات اور آئی دل توکا خیال پیدا بی کہ منی پیمیں خوش قسمت دگی کئیں کہ من 60 حج کتا۔ خیال پیدا بی۔ زبان ہچ نہ گو، دل توکا خیال پیدا بی۔ خیال آیگ گوما ہاتف آواز دا، اے ابو القاسم، تو منی دربارا اوشتاتگے، وتی حجانی حساب سرا ناز کنگا، وتی نازا منا پیش دارے۔ فإن الله غني عن العالمين۔ ابو القاسم ای آواز اشکنت شرمندہ، نادم، ہما ساعتی عرفات کوہ سرا سر کپی اور با آواز بلند تمام مخلوق کہ عرفات اوشتاتا ایشرا آواز دنت و گوشی کہ اے اہل عرفات، اے حاجیان کرام، منی نام ابو القاسم ایں۔ من وتی عمر گوستگیں عمر توکا من وتی گد مرچی تک 60 حج کتا اور ما ہنی وتی درستیں حجانا پہ دو نان عوضا بہا کناں، کئے گریتی؟ خریدار ہستی بیا خرید بکن۔ دو نان کہ ہستی منا بدن تو منی شستیں حجاں بزیری۔ یک شخصی ات گو کہ تو راست گوشے؟ 60 حج پہ دو نان دیما دے؟ اگر تو راست گوشے خریداری من۔ ابو القاسم اہل عرفات دیما دو نگن ای مردا چی زرت اور تمام حج ایشی را دات۔ پدا ہمیں دوئیں نان کہ ایشی رستا، ہمیں دوئیں نان بھی کہ 60 حج قیمت دو نان بیتا، ہمیں دوئیں نگنی بھی زرتا کچکانی دیما دور دات۔ او وت روانہ بی۔ وقتے کہ شپ بی، وتی پیشانی آرا خاک سر سجدہ توکا ایر کو اور گوشتے، اے پروردگار، منارا پیشا وتی حجانی سر بھروسہ بیتا کہ من 60 حج کتا، بلے ہنی من وتی حج و دو نان دیما داتا، اور آ دوئیں نان بھی من کچکانی خوراک بنائیں۔ نی من مفلس، منی گورا ہچ نی۔ من مفلساں، تہی دستاں، ہچ منی گورا نی، من تی دربارا نی اتکگوں۔ آیا ہنچی صورتی بیت کنتے کہ منی پیمیں مفلس آرا ہم تی بارگاہ توکا قبولیت شرف برسی؟ پدا آواز غیبا چی اتکے، اے ابو القاسم، تئی اولیگیں دعویٰ کہ تو کتگت پیسرا کہ من 60 حج کتا اور ترا وتی عبادت سرا بھروسہ ات، آ حجانی توکا یک حجی بھی تی قبول نہ بیتا، بلے نی کہ تو اخلاص گوما خالی دستا اتکگے منی دربارا اوشتاتگے کہ منی گورا ہچ نیستیں، اے مولا من خالی آں۔ نی اگر مفلسا را و کس خریدار نے، مفلسا را کس وتی دروازگے دپا اوشتگا نیلی، اگر من بھی بگلینانے مفلس کجا برو؟ مفلسا را گڑا من ہم اگر بگلیناں گڑا مفلس کجا برو؟ برو اے منی بندہ، نی من تی 60یں حج قبول کتگا اور ہما 60یں حجانی ثواب ہما درویش نامہ اعمال توکا من نبشتہ کتگاں کہ آئیا مرچی تی حج خرید کتگاں، تاکہ آ مئے طرفا چی بدگمان مبی کہ آئیا نامہ اعمال خالی مبی کہ آئی را ہچ گون نیستیں، 60 حجی گتا و ہچ گون نیستیں۔ اور ما آئی 60یں حج ثواب آئیا داتا اور ترارا وتی فضلا چی ما بخشت، بلکہ من تئی صدقے آ چی ای سال تمام حاجیانی حج بھی قبول کت۔ تو عزیزان محترم، تو ای دربار توکا، ای بارگاہ توکا، ادا ناز نہ ہلی، ادا نیاز ہلی، ادا گردن برز کنگ نہ ہلی، ادا خاک بیگ ہلی۔ پامال کنگ وتارا ادا ہلیتیں، ادا کار دنتیں۔ باقی ادا کسی کہ ناز بکاں کہ ما اے ڈولیں مردمیاں، ما اے ڈولیں مردمیاں، ای چیزا را ہچ دخل نیست۔ بہرحال عزیزان محترم، ای دو واقعہ من شمئے خدمت عرض کو، اور نی سیمی بھی آخری واقعہ شمئے خدمت من عرض کنا۔ گوش بدارے، ابراہیم دمشقی، ابراہیم دمشقی بزرگی بھی فرمائنیتے کہ من جبل عرفات اوشتاتگ اتوں کہ من یک نوجوانی آ ردی کہ یک سنگی پشتا نشتگ ات اور ساعت پہ ساعتا سرا کشی تو چاری تو کندی، پدا سرا چیر دوتی دا۔ حالانکہ تمامیں مردم ای ساعتا ازوت گیش نیتا، دعا لوٹگا ایتا، گریوگا ایتا، فریاد کنگا ایتا، بلے من اشیا را چاراں کہ اے ہمیں کوہ پشتا ٹپتا، سرا کشی تو چاری اور کموکے کندی اور پدا وتارا چیر دا۔ گوشی منا اوپار نشو، من گو اے چی تماشا کنگے؟ من شتوں ایشی نزدیکا اور من گوش ہمانگو کتا کہ اے چارا چی گوشگائیں؟ من چارا گوشگائیں، الیک قصدی یا سوالی و یا املی، الیک قصدی یا سوالی و یا املی، فلا اطوف بیت الطین والحجر۔ اے اللہ، منا منی سوال و تئی گوم ہے۔ منا را گوں سنگ و ڈوکی بیت اللہ طواف گوں کار نے کہ من سنگ و ڈوکا را طواف بکنا۔ من تو تئی واسطہ اتکگوں اے مولا۔ للناس كلهم حج وعمرة، للناس كلهم حج وعمرة، وأنت يا سيدي حجي ومعتمري۔ مردمانی حج اور عمرہ دگرا اور منی حج و عمرہ تو۔ نی کہ من بالکل آئی نزدیک شتوں ای جوانے گا، تو من دی کہ ای بالکل لاگریں بدن سوائے گوشت و پوستا، پوست و ہڈا دگہ ہچ۔ من شو ایشی را جست کو، من این انت، اے نوجوان، تو کجا چی کائے؟ کجی مردمی ہے؟ چارتی منارا گوشتی، لا تحل بینی و بین حبیبی یا ابراہیم۔ من گوشتی، او ابراہیم، منی گو منی دوست درمیان بچا میا تو۔ ما حیران بیتوں کہ ایشیا منی نام چتو سا۔ خیر، من ایشیا را یلو دا۔ من وتی مناسک حج توکا مشغول بیتوں۔ من مکہ چی کہ واپس اتکوں، مکہ درستیں منا وغیرہ ختم کتا، مکہ اتکوں۔ تمام شپ کہ استے من حرم توکا عبادت گوازین۔ اچانک یک سیاہیں جمبرے ات اور تہار بی اور ہنچیں ترندیں گواتے ات کہ ہمیں چراگ کہ حرم توکا روکتاں درو مرتاں۔ ہمیں تہاری توکا من چی گنداں؟ ابراہیم دمشقی فرمائنی، من چاراں بیت الحرام یک دروازگا چی یک نورے روشن۔ من وتی دلا گو کہ شاید یک دولت مندیں مردمے بیت اللہ طواف کنگا پیداگے، بتی متی گون انتے پیداگے۔ لیکن من کہ بغور چارت، من چاراں ای ہما نوجوانے کہ کعبۃ اللہ شریف توکا ات اور کعبہ دروازگ بند ات، لیکن ای جوان کہ کعبہ دروازگ گورا کہ رسے، خود بخود دروازگ پچے۔ آ توکا شو، یک ساعتی رند پدا ڈنا درت۔ آخری طواف وداع و رخصتی طواف کو۔ ہرچ رکنیا کہ رستہ، یعنی ہر سریگیا کہ بیت اللہ کہ رستہ، من دی کہ دو دست ظاہر بیگے، ای ہما دوئیں دستاناں گرگے مصافحہ کنگے۔ وقتی کہ طوافا چی فارغ بی تو آئیا گو، اودعک وداع من لا یعود الیک۔ حاجی بیچارگ ہر ودی کہ طواف وداع کننتی، آخری طواف کنا روگا کہ لگا، گڑا ہمیں دعا لوٹا کہ اے اللہ، اے مئے آخری حج مبی، مارا پدا واپس بیار۔ لیکن اے نوجوان دعایا گوش بدار، گوشی، اودعک وداع من لا یعود الیک، من ترا رخصت کنگایا اور ہنچیں رخصتی من کنگایا کہ شاید من پدا نیایا۔ اے گوشتی اور ڈنا درت۔ تو ما ہم آئی رندا رندا کپتوں۔ تو آ روگا آیا، بلے تیز روگا آیا۔ ہنچو تیز روگا آیا کہ ظاہرا تچگا نیا، پہ گام روگا آیا اور من درکتوں، من رسینت نکو۔ آ روگا آیا اور گوشگا آیا، حاج شوقی الی لقاء حبیبی، حاج شوقی الی لقاء حبیبی، حججت اسری الی الحبیب سریعا۔ من وتی محبوب ملاقاتا اور ہمائی شوقا من تیز تیز روگایا، اور ما اے تیز اے واسطہ روگایا کہ منا دوست گوما دچار کپی۔ من اے ہبر اشکت، من شو رسینت اشیارا۔ ہاتفا منارا آواز دا، ابراہیم، متچ، اشی پشتا مرو۔ تو ہرچند بتچے، لیکن آ تو آئیا گپت نہ کن۔ پرچے کہ تو پہ ظاہری قدمانی گوما تچگائے، آ دلے قدمانی گوما تچگائے۔ اور تو آئیارا رسینت نہ کنے، لہذا تو اے کوششا یلو بدے، اشی دنبا مکپ۔ بہرحال عزیزان محترم، فرمائنی ای آواز اشکنگے گوما گڑا من وتی پچاڑ یلہ دا، من نزانت، کس نزانت کہ ای کجا شو۔ طواف حاجیان دارم، بگرد یار می‌گردم، کہ اخلاق سگان دارم، نه بر مردار می‌گردم۔ جهان مارست زیر او یکی کنج است پنهانی، سر آن گنج من دارم که گرد یار می‌گردم۔ نه من پروانه آتش که بال و پر خود سوزم، منم پروانه سلطان که بر انوار می‌گردم۔ عزیزان محترم، حج کہ ختم بی، عاشقان خدا کہ استیں ودی نی دگی جذبہ اشانی بیدار بیتا۔ حج خلاص بیتا، واپس لڈگے تیاری ایں اور پدا دگی یک سوز عشقی نوکیں جاہ جنگیں قلب توکا۔ ارے او حاجیاں، حج خلاصیں نی، چی ارادہ ایں نی، لوگے روگیں؟ گوشی دنیگا ما لوگا نریں۔ ما دگی یک نیمگی شور کتا کہ دانکہ ما اودا نریں، مارا قرار نیتیں۔ ما نزانتا بیتا کہ حج چیے، ما نزانتا بیتا کہ نماز چیے، ما نزانتا بیتا کہ خدا کئیں۔ ما کور بیتگیں، مئے چم کیا پچ کتگاں؟ ہمیں قرآن پچ کتگاں، اور یہ قرآن کیا مئے گورا آرتا؟ محمد الرسول اللہ۔ ما نی رویں وتی ہما محبوب میتگ زیارت کنیں کہ مئے محبوب اودا آرام کنگئے۔ ما رویں وتی محبوب سبز گنبد زیارت کنیں، ما رویں وتی رسول قبر مبارک زیارت کنیں۔ در کاینت قافلہ عاشقان رسول، روگایاں دیم پہ مدینہ منورہ۔ نی کہ روگایانی دل توکا ہزار خیال پیدا بیگیں کہ بلکہ ہما کشکے ما روگیں کہ یک روچے منی نبی ہشتر چدا گوستا۔ رسول ہجرت کتا، مکہ یلہ داتگی، روانہ بہ مدینہ بیتا، ابوبکر صدیق گوما ہمراہ بیتا۔ ناقہ نبوی شاید ہمے کشکا چہ گوستا کہ مرچی من بی روگایاں۔ ہرچند کہ مدینہ نزدیک بیانی، ایشانی محبت و شوق تیز بیانی۔ منزل دوست چون شود نزدیک، منزل دوست چون شود نزدیک، آتش شوق تیزتر گردد۔ دوست منزل کہ ہرچند نزدیک بیان بی، مردم شوق گیش۔ عزیزان محترم، لاتی حاجیا بچار کہ درود شریف وانانے، لاتیا بچار چمانی ارس بند نبا۔ ہر یکی وتی زبانا رسول اللہ تعریف کنگ۔ یک حاجیا بچار کہ گوشی، خاک یثرب از دو عالم خوشتر است، خاک یثرب از دو عالم خوشتر است، اے خنک شہر کہ آنجا دلبر است۔ گوشی مدینہ منورہ خاک کہ استے مارا چہ دوئیں جہانا چہ دوست۔ پرچا کہ یہ خاک توکا مئے محبوب آرام کنے۔ عزیز محترم، دگری آرا بچار کہ آ گوشگئیں اور آ چی گوشگئیں؟ گوشی، محمد عربی کابروی ہر دو سراست، محمد عربی کابروی ہر دو سراست، کسی کہ خاک درش نیست خاک بر سر او۔ رسول اللہ ہما ہستی ہیں کہ بایدیں کہ آئی دروازے کے خاک مردم سر بانا بی۔ روانہ بیتا داں کہ آواز رسے کہ شما بیر علی رستگے، ادا چہ مدینہ نزدیک ہے۔ عزیزان محترم، عاشقین کہ استیں محبت گوما بیر علی چے نی کہ روانہ بیاں، نی اشانی دل بھی لرزگئیں، اشانی بدن بھی لرزگئیں، شوق و محبتا چے ارس بھی رچگئیں۔ تاکہ دورا چہ جبل احد ء گنداں۔ اے جبل چی یے؟ چونیں جبلے کہ ما اے گندیں دل چم نہ گوشاں کہ چرا یلو بدے، چارانی بدے۔ معلم جواب دینتے کہ اے جبل احد اے۔ اے ہما جبلے کہ رسول اللہ ء گوشتا، ذالک جبل یحبنا ونحبه۔ رسول اللہ ء فرمانے کہ جبل احد ہما جبلے کہ آئی ء مئے گوما محبت است، مارا آئی ء گوما محبت است۔ ذالک جبل یحبنا ونحبه۔ ادا چہ کہ گوزے دورا چہ مدینہ ء درچک گندگ کایا، مدینہ ء درچک گندگ کایا۔ کمو دیما روے گنبد خضرا گندگ کئے، سبز گنبد گندگ کئے، منارہ مسجد نبوی گندگ کئیتی۔ نی دل سنبھالگ وتارا دارگ باز گران ہے، باز مشکل ہے۔ اے بزیر تو مدینہ شہر توکا داخل بیتے، خوشبو پیداگیں تی پوزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ داخل شہر مدینہ بیتے عزیز محترم، نی شپا، اگر شپا رستگے، غسل کنے، لباسا بدلینے، وتارا خوشبو جنے، تاکہ اے دربار محمد تو لائق بکے۔ نی کہ روے عزیزان محترم، ترا را برنت، باب جبریل آ چی براں یا باب السلام آ چی ترا برنت۔ نی کہ تو داخل بے، باب جبریل آ چی ہما وادی مردم رونتے کہ تہجد نماز وقت۔ صرف باب جبریل پچیں آ وادی، باب السلام بند ہے۔ صحبا کہ روے گڑا باب السلام پچیں۔ نی اودا روگا چے رند نی تو وتی قسمت سرا ناز کنے کہ کجا من اور کجا اے مبارکیں جاگہ۔ اگر نماز وقت نماز وانے، اگر نماز وقت نے تحیت المسجد وانے کہ شکر اے پروردگار کہ تو منا رسول مسیت رسید۔ رندا نی ترا برنتے رسول اللہ جالیانی نیمگا اوشتارینا۔ ادا کہ تو اوشتاتگے نی تو نی نزانے ما وتارا جالیانی سرا دور بدیاں یا ادب بکناں دور بوشت۔ ترا گوشگ بی کہ اے رسول اللہ روضہ پاکیں، وتی نبی سرا سلام گوا۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ۔ الصلاة والسلام علیک یا نبی اللہ۔ الصلاة والسلام علیک یا خیرۃ خلق اللہ۔ عزیزان محترم، سلام وانانے، تی دلا نی خیال ہے کہ ما وتی ملکا چے کہ درود ونتا فرشتیاں برتا رسینتگا، نی ما کہ ادا درود وانگایا منی واجہ وت اشکنگائیں اور منی سلامانی جواب دے۔ صد سلامت می فرستم اے در دریائے جود، صد سلامت می فرستم اے در دریائے جود، در جوابم لب کشا اے غنچہ باغ ودود۔ در جوابم لب کشا اے غنچہ باغ وجود۔ السلام اے آن کہ ناید در ہما کون و مکان۔ تیز بینا را بجز نور تو در چشم شہود۔ عزیز محترم، حضور سلاما چہ رند گوشی کموکے راستی نیمگا بکنز، صدیق اکبر را سلام بدے، یار غار مصطفی سر سلام بوان۔ رفیق غار بیتا رسول اللہ ءِ، رفیق صاحب ہجرت محمد مصطفی بیتا۔ اشی سلاما چہ رند گوشی کموکے کشا راستیگا انگا بکنز، ادا عمر فاروق را سلام بدے۔ اے سلام وانگا چہ رند عزیز محترم، نی کہ تو گشت کنے کمو چارے، مسیت توکا یک جاگہے ہستے چہ مسیت فرشا کمو گستری۔ تو حیران ہے کہ ای جاگہ چو برزیں چیا؟ گوشی اصحاب صفہ جاگہ بیتا، ادا رسول اللہ طالبانی جاگہ بیتا، ادا شپ روچ نشتگاں، اشاں جن چک ہچ نہ بیتا، شپ روچ رسول دربار کپتا، تعلیم دینش حاصل کتا۔ پدا تو چارے کہ اے یک چونیں چیزے کہ منی دل اشی طرفا مائل ایں، ترپگ ایں۔ اے چی اے؟ گوشی اے محراب رسول ایں۔ ادا رسول اللہ اوشتاتا نماز وانینتا اور اے کشا منبر رسول ایں۔ ادا اوشتاتا خطبہ ونتا منی واجہ۔ اور اچے اے مخلوق ادا نشتہ، مرگ گوری کتا نشتہ، نسوری انچو لٹی لیبے بلاہیں مسیت پراہیں، کس نہ نندی اودا، درو ہمدا مچاں، اے چونیں جاگہے؟ گوشی اے جنت باغ اے، اے ہما جاگہے کہ رسول اللہ لوگ دروازگا چی بگر دم محراب و منبر کہ ادا واجہ شتا اتکا نماز وانینگ واسطہ، اے قدم مبارک رسول ادا کپتا بیتگا، اے جاگہ نام روضۃ من ریاض الجنہ۔ ادا کسی کہ نشت بزاں جنت توکا نشت۔ حاجی نشتگاں درو، زائر نشتگاں درو، قرآن وانگا ہیں، تلاوت کنگا ہیں، دا نماز ٹیم۔ نمازا چے رند نی پدا ترا برنتی جنت البقیع کہ صحابہ کرام مزارات۔ اے ہما مردماں کہ ایشاں وعدہ کتگت کو رسول اللہ گوما کہ ما دا کہ تو سلامت ئے، ما گوں تو ہمراہ ایں، ہر ودی کہ تو دنیا ہا چہ روے گڑا مارا ہم دنیا دوست نہ بی۔ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اب اس عہد کو ہم وفا کر چلے۔ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اے اللہ ءِ رسول کہ ما گوں تو عہد کتا بیتا کہ ترا چہ بغیر ما زندگ پشت نہ کپیں، ترا چہ بغیر مارا قرار نیتیں۔ بچار کہ ما وتی وعدہ پورا کتا، ترا چہ رند ما بھی پشت نہ کپتیں۔ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اب اس عہد کو ہم وفا کر چلے۔ عزیزان محترم، وفا الوفا ءِ توکا نبشتہ اے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ سیمی روچا یک بدوی ات، حضور ءِ روضہ پاک ءِ سرا اوشتات، حضور ءَ را سلام دات اور سلام ءَ گوشتی بعد سلام کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی سرا کہ قرآن ءِ کہ آیت نازل بیتگاں، چما آیتاں چی یک آیت اش کہ ای آیت ءِ توکا خدایا تئی گوما خطاب کتا، فرمان کتگی کہ ولو انہم اذ ظلموا انفسہم جاءوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما۔ اللہ تعالی فرمائنیتی، اے منی رسول علیہ الصلوۃ والسلام، اگر تئی امتانی توکا کسی ءَ وتی نفسانی سرا ظلم کتا، گناہی کتا، آ وتارا بیاری بہ تئی دروازگا برسینی، تئی قدماں برسینی، فاستغفر اللہ، اور ہمودا بوشتی تو دستا منی گورا چست بکن، وتی گناہ معافی بلوٹی، واستغفر لهم الرسول، اور تو رسول بھی آئی سفارش بکنے کہ خدا ایشی را ببخش، لوجدوا اللہ توابا رحیما، گڑا انشاءاللہ آ گندنتی کہ خدا ایشانی گناہ معاف کنتی، مہربان بیتی۔ نی اے اللہ رسول، من وتا آرتا پر تو رسینتا، نی من خدائے گورا وتی گناہانی معافی ہم لوٹاں، نی تو بھی منی واسطہ سفارش بکن بخششے تاکہ خدا منا ببخشی۔ اے لفظانا گوشی اور در کیت، در کیت۔ تو ادا یک مردم نشتہ بی، ہمائی واب رسول اللہ کہتے کہ برو اے بدو روگیں، ایشرا آواز بدے، بگوش کہ من تئی حق سفارش کو، تئی دعا خدایا قبول کو، خدایا ترا بخشتا۔ عزیز محترم، یقیناً خلوص قلب گوما دعا ہر جاگہ قبول بی، پدا خصوصاً وقتی کہ دربار رسول تو اوشتاتگے دعا لوٹگائے، اللہ چہ پیم تئی دعا را رد کنت۔ یا شفیع المذنبین، بار گناہ آوردہم، بر درت ای بار بر پشت دوتا آوردہم۔ چشم رحمت برکشا، او سبز گنبد توکا آرام کنوکیں محمد، وتی رحمت چمانا پچ بکن، منی اسپیتی میدانا بچار۔ چشم رحمت برکشا، موئے سفید من نگر، گرچہ از شرمندگی روئے سیاہ آوردہم۔ اگرچہ گناہاں چہ من شرمندہ آں اور من سیاہیں وجودے گوما اتکا وتا پیش کتا، لیکن منی سیاہیں وجودا مچار، منی اسپیتیں میدانا مچار۔ عجز و بے خویشی و دل ریشی و درد ای ہما، ہر دو را بر دعوی عشقت گواہ آوردہم۔ دومی اور آخری واقعہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم روضہ پاک ءَ گوش بدارے اور رندا یہ مجلس آرا ختم کنیں۔ شیخ سید احمد رفاعی رحمت اللہ تعالی علیہ یک سیدے، رسول اولادے۔ اشی قاعدہ ہمیں بیتا، اشی دستور ہمیں بیتا کہ ہر سالا کہ حاجی کے سفر ءَ درتکگاں قافلہ، اشی وتی و بانزل پرشتہ بیتگاں، پیسے نہ بیتا کہ حجا برو، اے ہمیں قافلہ ءِ دمبا دمبا تچان بیتا۔ گوشی شما وقتی مدینہ ءَ رئے منی پیرک ءَ سلام بدیتا، منی واجہ ءَ سلام بدیتا، منی محمد ءَ سلام۔ آیا گو بزگ ما دئیں تئی سلامان۔ دا گپڑی ءَ پاداں شت۔ رندا آیاں گوشتہ، برو بزگ، تو چنچکا پادا کائے؟ گڑا واپس بیتا۔ ہر سال اشی عادت ہمیں۔ باریں چنت سال ءَ چہ رند خدایا اشی تمنا پورا کو، اشیارا ہمینچو طاقت بی کہ قافلہ گوما حجا برو۔ نی ای چتو زانا خوش انت۔ اوہ۔ سوز عشق ایشی آس، عشق آس کہ روک بیتا ایشی سینہ توکا، ای بن گتا۔ آخر وقتے کہ ای ات مدینہ منورہ حاضری داتی، سبحان اللہ، حاضری کہ داتی مدینہ منورہ، آ زمانے کہ حاضری دیگ بیتا مدینہ منورہ، تو ہما حجرہ کہ آئی توکا حضور قبر مبارک بیتا، ہمیں حجرہ دروازگش پچ کتا، دو دو سہ سہ حاجی شتگاں، سلامش ونتا، نی درتکگاں پر دیگہ دو سہ، آ زمانے انچو ہجوم ہم نہ بیتا۔ آیا حجرہ توکا شتگاں، قبر مبارکا را دیستا، سلامش داتا۔ ہنی و بالکل دور اوشتنتی، پردہ توکیں، دیوال توکیں، جالیان توکیں، قبر شریف گندگ نہ بی۔ تو فرمائنیتے، کہ وقتے کہ واری رسیت، حضرت بارہ رسے سید احمد رفاعی ءِ، ای گوں وتی چند مردمانی گوما وقتے کہ پترت حضور روضہ پاک سرینا اوشتاتا، ارسے رچگا، ارسے رچگا۔ باز دیرا رند چو نالگ ءِ پیما، فریاد ءِ پیما، عاجزانہ جذبہ ءِ توکا گوشی، فی حالت البعد روحی کنت ارسلها۔ منی شریں واجہ، وقتے کہ من دور کپتا بیتوں ترا چہ، تمنا منی باز بیتا کہ من وتا پر تو برسیناں، بلے من نیتکا بیتوں، بلے منی سلام ہر سالا من حاجیانی قافلہ ءِ گوما وتی سلام دیم داتگ۔ من نیتکگوں، منی روح اتکگ اور ہمے روح فی حالت البعد روحی کنت ارسلها تقبل الارض عنی وهی نائبتی۔ ہما منی روح کہ استیں تئی روضہ پاک سربرا بوسا داتا، منی نائب و منی بدل ہما بیتا۔ بلے نی اے سالا وهذا دولة الأشباح قد حضرت، فامدد يمينك كي تحظ بها شفتي۔ بلے واجہ نی منی روح نیتکا، نی منی جند اتکا۔ منی روح خالی تئی روضہ پاک چارگ سرا صبر کتا، بلے من خالی روضہ پاک چارگا تسلی۔ اے محبوب خدا، مرچی من ادا چہ نہ رواں دانکہ تو وتی مبارکیں دستارا منا ندیئے کہ من بوسہ بدیاں۔ سہ چار رندا کہ گپانا کہ جنتیں، ہما ساعتا ہمے مردم درو گندوک بینتیں کہ دست نورانی رسول اللہ چہ روضہ پاکا چہ ڈنا اور سید احمد رفاعی ءَ دوئیں دستانی گوما زرت بوسہ دات، چمانی سرا وتی مشتے اور رندا آ دست مبارک پدا روضہ اقدس ءِ توکا غائب بی۔ نی درست ایشی ءَ را پرت کا، ایشی ءِ دستا را بوسہ دے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم وتی روضہ پاک ءِ توکا حیات و زندگی۔ انچو کہ فرمائنیتے، الانبیاء احیاء فی قبورہم یصلون۔ حضور فرمائنیتے کہ نبی وتی قبرانی توکا زندگاں اور اودا نماز وانگایاں۔ قبرانی توکا نبی نماز وانگایاں اور زندگاں وتی قبرانی توکا۔ ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء۔ حضور فرمائنی کہ زمین سرا اللہ حرام کتا ای حبرا را کہ منی نبیانی جسما را دست پر نہ کنے۔ ہزارانی سال بگزی لیکن نبی ہما ڈولا واب۔ پدا حضور فرمائنی تے، من زارنی بعد مماتی فکأنما زارنی فی حیاتی۔ حضور فرمائنی کسیا کہ منی موتا چہ رند، منی وفاتا چہ رند ات منی زیارت کو، آئی مسمجھی کہ منی قبر زیارت کتا، ہمیں بسمجھی کہ منی جند زیارت کتا، گوشے من زندگاں، پرچہ من قبر توکا زندگاں۔ شما سلام دے، من شما علیکا گراں۔ اور پدا من زار قبری وجبت لہ شفاعتی، کسی کہ منی قبر زیارت کنتی، منی روضہ زیارت کنتی، منی سر واجب ہے کہ من قیامت آئی واسطہ خدا گورا سفارش بکناں۔ بہرحال عزیزان محترم، اللہ بارگاہ دعا بلوٹے کہ خدا ای مجلس را قبول بکاں اور ای مجلس ثواب را خادم مسجد خدا داد روح را برسینیتیں اور آئی را وتی جوار رحمت توکا جاگہ بدن اور آئی غلطی اور گناہانا خدا معاف بکن اور اللہ تعالی آئی خوش پدا را کہ استے ہم خیر و برکت نصیب بکنتے۔ و دعا بکنے کہ اللہ تبارک و تعالی مئے گو شمئے گناہانا بھی معاف بکاں، مئے گو شمئے غلطیانا معاف بکاں۔ اللہ تعالی مارا شمارا ہر قسم رسوائی چہ محفوظ بداری، دنیا اور آخرت رسوائی چہ محفوظ بداری۔ اللہ تعالی مئے گو شمئے عیبانی سر پردہ پوشی بکنتے۔ اللہ تبارک و تعالی مئے تمام مسلمانانا اے اللہ تعالی روضہ پاک زیارت نصیب بکاں، حج بیت اللہ نصیب بکنتے۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی مئے گو شمئے جائزیں دل تمنا و مرادانا اللہ پورا بکنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مرضا إلا شفيته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار يا عزيز يا غفار. أخرجنا من الظلمات إلى النور بجاه سيد الوجود عليه ألف الصلاة والسلام. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك. اے چیزے درخواست داتگ انت اش دعا ءِ واسطہ، اشانی واسطہ بھی دعا لوٹگ لوٹی۔ اللہ تعالی وتی فضل ءَ چہ دعایاں قبول بکنت۔ یک درخواستے بیچارگیں حافظ نبی بخش صاحب ءِ یک چکی ئے کہ آئی ءِ طبیعت ناساز ءُ بیمار ءَ، دعا بکنے کہ اللہ تعالی آئی ءَ را شفا نصیب بکنت۔ دگہ یک درخواستے مئے میر اللہ بخش صاحب ءِ، آئی طبیعت ہم ناساز ایں، دعا بکنے کہ خدا آئی ءَ را بھی شفا نصیب بکنت۔ دگہ یک شخصے ءِ درخواست کہ یک مدتے ءَ چہ دل ءِ بیماری ءِ توکا گرفتار ایں، خدا گورا دعا بکنے کہ خدا اشی ءَ را بھی شفا نصیب بکنت۔ جنیں آدمی ءَ بھی درخواست کتا کہ من باز بیمار آں، دعا بکنے کہ خدا آئی ءَ را بھی شفا بدنت۔ غلام قادر صاحب ءِ درخواست ایں کہ منی واسطہ دعا بلوٹے کہ خدا منا را چہ بیماری ءَ چہ شفا بدنت اور منی رزق و روزی ءِ توکا خدا برکت بدنت اور قرآن شریف ءِ وانگ ءِ منا را شوق نصیب بکنت۔ دگہ یک جنیں آدمی ءِ درخواست ایں کہ من کافی عرصے ءَ چہ دل ءِ بیماری ءِ توکا مبتلا آں، دعا بکنے کہ اللہ ایشی بیماری ءَ را دور بکنت۔ اور آئی ءَ اے ہم نبشتہ کتا کہ وامدار آں باز، منی واسطہ دعا بکنے کہ خدا منی وامانا ادائیگی غیب ءَ چہ صورت پیدا بکنت اور منی رزق ءِ توکا خدا برکت بکنت۔ شیر محمد صاحب ءِ درخواست ایں کہ منی واسطہ دعا بکنے کہ اللہ تعالی منی روزی ءِ توکا برکت بداں اور منی چمانی روشنی کمزور ایں، اللہ تعالی آیانی حفاظت بکاں اور کمزوری ءَ را دور بکنت۔ دگہ یک شخصے ءَ ہم درخواست کتا کہ یک جنیں آدمے، آئی یک چمے آپریشن بیتا، شما دعا بکنے تاکہ اللہ تبارک و تعالی اے جنیں آدم ءِ چما را شفا نصیب بکنت اور اشی ءَ را روشنائی نصیب بکنت۔ غرض کہ آ بیچارگیں فتح محمد صاحب ہم بعض وقتا کہ سخت بیمار بیتا، الحمدللہ کہ نی اللہ تعالی ءَ کموکی آئی ءَ را تندرستی نصیب کتا۔ دعا بکنے کہ اللہ تعالی اشی ءَ را مکمل صحت نصیب بکنت۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم كما تقبلت من عبادك الصالحين. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا ولوالدينا ولأستاذنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من الأحياء والأموات إنك مجيب الدعوات يا رافع الدرجات يا قاضي الحاجات يا حل المشكلات. وصلى الله تعالى على خير خلقه سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين برحمتك. لا إله إلا الله.